سونا سکھنا کوئی نہیں سونا سکھنا کوئی نہیں رے سب کے پلے لالا مورک کانٹھن کھولی کر میں بھیو کنگال سجنا کبیر میں میرا گھر جلا دیا رے لیا پلیتا ہاتھ کبیر کبیر میں میرا گھر جلا دیا رے لیا پلیتا ہاتھ جو ہی رے چلے ہمارے ساتھ چڑیا پیا جل نہیں پکارے اوانا راجہ ہر چندر تھوڑا قصہ سنا ہوں گا تو کہنا راجہ ہر چندر ہوئے دھملا گڑھ دے راج کریں تمام ایک دھرماتما راجہ اوری دھرم پتنی تارا دے چھوکرو روہی داس جی کے نام ہے تو راجا جی کے ٹائم دت میں آئے ہو نیم لیو شکرو تھے ہوئے سنتان سنگ میں رچے لال تھے ہوئے تو نا یہ کی کرو بھنڈار کھولے چلیا یگ شروع کرے رہے نائیں
تیار کی قانون ہو تو سون ری تھالی میں سکھ پچانو رکھے جاتا جدیوں سکھ آتھے وجہ تو اتدام اور یگ سمپوران دے اہڑے نمونے یار نوانوے یگ سمپوران دے گیا ہے سون یگ شروع تھے ہو تیندر مہاراج رو آسن تھرن بیجے آسن ہلن لگو ہے اندر مہاراج انتر دھیان تھے کرے نٹھو ہے تو دھمڑا گڑھ میں راجہ ہر چند دھرم ری پاڑ بدیے دھرم تو وشوامتر آئی نارد یعنی سب گھر جے کرے منگایا آئے آئی کیڑے نمونے بات کرے دو سرسوتی سمرا سارا دماتا گن پتلا سمروں ساتھ ماتا گنپتی لاغن پا راجہ ہرچند جگن آڈ رہے ہو تو نارد تو خندت گھتے آ تو نارد نہ مگائے کان لگو ہے کیڑے نمون راجہ ہرچندر دھرم ری پاڑ بدی ہے دھملا گڑ میں آئیں تو جا اور سون یگ پہ ہو لے نوانوے یگ سمپوران تھے گئے آئیں کیب نمون ہوئے بگھن نہ کیا خندت نہ کیا جی اور یگ سمپوران نہ تھے تو نارد کہاں لگو کہ مہاراج یہ تو ماں جو کم وہ منٹا میں فیصلہ دو کرا نارد کی کرا چاری وید کھڑے متھے پہ رکھیا ایک برہمن روپ دھارن کریا نارائن نارائن کرتو آنے دھمڑا گٹری نگرین پہ تو ہے تو ایک پاس جھنگ میں جھونپڑی ٹھائے کرے بواری بھی جی گڑے وید شاستر کھولے وانا پڑھن لگو تو اگے کینا یگ کو بدی چار رہی آف تو مہینو آلتو اتکے مہینہ تھے گے پر وہ راجہ رو یگ سمپوران نہ تھے تو راجہ کہاں لوگو بھائی نکاہ دیو اپنی نگری میں کوئی دکھی ہوئے یا رسوئی پانی نہ کری ہوئے وہ تیڑے آؤ جی رسوئی پانی کریں یک سمپوران تھے نوکر پھرتے پھرتے آنے نگاہ رہے دیکھ جھنگ رہے اندر درویش بیٹھو ہے چاری وید کھلیا پہ آئیں ہمیں پڑھائی کرے رہے ہوئے
हाथ बड़े कान लगा के महाराज मेहरबानी करे हलो असाजे राजा रो यज्ञ पे होले हो में रसोई पानी करो जी यज्ञ संपूर्ण दे महाराज कहन लगो बाबा केरो यज्ञ तो के राजा हरिचंद रो किन अफिया से जी कर यज्ञ हो अभी जाए घर जलवा नौकर वापस आया राजा से हकीकत करी है केड़े नंबर एक दरवेश बैठो हो तो जिक्र यज्ञ हो आप आवे तो राजा हरिश्चंद्र अगी धर्मात्मा है कहां लगी ये बात में कोई कोने आप हलाम सब कर जे करे हला हे राजा हरचंद तारा दे नानी आ कुंवर रोहिदास नौकर विजय से भी मिले करे आने वो दरवेश वट पे ता है ए महाराज मेहरबानी करे हलो असान जो यज्ञ पियो ले रसोई पानी करो जे यज्ञ संपूर्ण दे है महाराज जवाब ही केड़ो दे तो यारी मने सफा सुने ही न तो मुआर वेदा में ख्याल लगो पे नेठे तारा रे अत बदे कान लगी ये महाराज मेहरबानी करे हलो असा यज्ञ पे ले रसोई पानी करो जी यज्ञ संपूर्ण दे तो तारा दे भी सद करे करे कक थई तदा भी ब्राह्मण न तो बुधे आयो वेदा शास्त्र में ओ धुन लगी पई है तरह नौकरे ट्रोगन सिब्बू का पचे ये ना मैं ता थोड़ा ब्या करा सुने ही कौन जले ये ना मारा दाटी जले मार गटिया क्या सिब्बू का बचे पे मिनता करा दाटी जरी मार गटिया तो ना ये इंद्र महाराज ना जाए रुक रखे थोड़ी देर में आने इंद्र महाराज वट पे तो इंद्र महाराज ये अदावत पिटल देखे करे का लगो एड़ो कोण मतलोक में जो माज गुरु ना आए ये हालत करी तोड़े केड़े नंबर इंद्र महाराज कहे आई की नारद मुनि सुने की बावे री गत सुने भी जांच पर इन सुने ए जानी है ए जी गलत बार बार कुलबारे कुलबान धनी साहब वाह बस वाह भक्ता वाह वाह बस येड़ो कर अरे को हो वीर माता करू रे हमारो चल संभालते ना हमें सतले राजा हरचंद हाके कढ़ो जेरो नहीं रखियो कदर केड़ो केड़ो राजा जो माने गुरु की हालत बनाए माने गुरु समझ जे के आंगर करे पूरे ये तख्त ते निशानी मिटा जे टिपरे मते होते हो वाह वाह तोड़ केड़े न मने
اندر مہاراج نے توری کاوڑ آوے ائی کی نارد منی سنے باویر گت سنے مجانس پروین سنے اے جانی اے جی پہلا تو وار وار گلبان دھنی صاحب جکو ہمارے گرو نانو ہوتے وہ اعلان کرانے ریس کہ ماں گرو جکو نالو وہ تخت تے نشانی مٹا جائے ٹپرے متے ہوتے ہوئے آپ سمرن لگو تنا نارد کان لگے مہاراج کو تھدا تھیو ہوں جکی کچھ دیکھے ہو نہیں خبر ہے تو کہ کی ڈٹو ہے توڑے کڑے میں نارد مہاراج بات کرے ائی کی اندر مہاراج سنے باویری گت سنے بھی جانس پروین سنے کیا جانی ہے اے جی کا ویلا تو وار وار گلبانے تو دھنی صاحب رنا واہ بس واہ مکتا واہ مجبور میں ہاتھ سا ہی مار کھانی پی کو ماں جو بس نہ لے تو اندر مہاراج کان لگو پچھے بڑے جا کئی بنموں نے اور ست چڑایا نتانے اپنی گادی رو مالک کو دی سائی تو نارد منی کان لگو
ٹھیک ہے مہاراج بڑے جاؤ تو اندر مہاراج کان لگو راجا نولک کو باغ ٹھہرایا وہ باغ دے اندر کون کو چکر نہ کون کو اٹکل کر جیو میں وگن پے جائے کھنڈت پے جائے یک پورن تے تو کان لگو ٹھیک ہے باغ میں پہتو ہے جکی بھی وہ باغ کے اندر ون ہوئے سب ہی گھنے اپڑے اپڑا کرے نہ کیا ائی آپ ایک جناور روپ کرے بیٹھو ہے سبو تھئی ہے مالیانے باغ میں نگاہ دے تو مانو نے کو مارا ون سب اپڑیا کرے توڑے کڑے میں مالی ایک نظارو دیکھے اکی باویر کت سنے اے جان جا اے ٹھیک ہے ویلا تو بار بار گلبان اے گلبان جا بس واہ گگن واہ پریشان تھے گیو مایوس تھے گیو کہ ہے تو راجا لائے میں کی کر سکتا ائی میکا یہ باغ رہی کو سنبھال کون تھئی ہے باغ میں الگ کی تھے گیو وا بھگت بسروا ہے ڈاڈو پریشان جو ہے واپس پھر تو راستے رے اندر کو وانو ہے اور چھایا میں بیٹھو ہے تو تھوڑی دیر میں مالن جگہ بتو کھنے آئے رہی ہے ائی مالی نا اتیاس سے دیکھے کرے کیڑا میں مارن بات کرے ائی کی مالی سنے باویری گچھنے بھی جانس پروین اے جان جائے ہے جی بہلا تو وار وار قلبان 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 دھنی صاحب ہاں بس مالا
مالن سنبھلو مالی سنبھل ہماری بات جانت نہ راجا ہر چند ڈنڈیو جان بگاڑو اور لکھی باغ یا تو راجا گھٹوت گلایو ہے یاد باغ رے اندر کون کو چکر ہے جو تو ادیاس تے بیٹھا ہے راستے تے یہ مطلب کی توڑے کڑن میں مالی جواب دے ہے کہ مالن سنے باویر گت سنے بھی جائے جے گا ویلات وار وار قربان ہے قربان قربان دھنی صاحب رہا اپ اپ صدمہ توڑے کڑے نوں راجا رکھتے پکار پائے
आंकी राजा तैयारी करे कि नौकरा ना हुकम करे कि बावे री दर्शन ए जाई जे ए जाई का हालत वार वार कुर्बान है कुर्बान कुर्बान सत्तियां रे आप गज्जे दिए नाम दा जान ले लो चढ़े तू है